Happy birthday to Aisal. Happy birthday to you, Aisal. Happy birthday, dear. Thank you. السلام علیکم بیننده های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین. قد فامیل نازنین خو ده هر کجا که باشین جور و سلامت باشین. مو هم از دعاهای شمو جور تیار استه. امروز شمو ره باز ده چینل روزین علی دوباره خوش آمدید موگم قد یک نو ولاگ خو. امروز دوستا، ایسل خو سالگره شی، تولد شی ده چیزا بودک، 9 مارچ، ده 9 تاریخ بودک. بس او وعده که استه او ټایم بابی شی نبودک خانه، بس امزو خاطر گرفته نتنیستم ما. ایسل خو چم موگفت بیل بابی مه بایه ننه. بس ما گفتم ایله بدی ایسل، یال وقت تیر شده دیگه هموتر. بس امروز که استه یک ریزه امیتر مابین خودون خو یک ریزه سالگره گرفته دوستا، سرپرایز سالگره دیگه. بس امزو باشین دوستا، تا آخری ویډیو ره قد از مه توخ کنین. یالا ما ایسل خبر نیسته، ده تا جاره یک دنه کالا ددوم که اینی ره بپوش، اگو جای موری. بس ما اینجا کار آماده مونم دوستا، کم اگو چیز میزم پخته کدوم. باشین دیگه، توخ کنین، تا آخری برنامه ره قد ما باشین. ای رم از که استه از روزه، 2-3 روز پیش بوده که ما گرفته بودم، بس از خاطر چیزا اپلود نتنیستم. یالا ماه روزه استه، بس ایرگا اپلود کدنی بودم، نشتک دیگه. بس دیگه ده ماه روزه خو آدم نمی‌تنه شاو ټایم، مطلب شونه فرق نداره، شاو ټایم که استه برتډی مرتډی بیگره، کدام آدم ناچگانه ننه، کدام آدم چیز خو ننه. بس یک ریزه گفته شی چیز استه، دلخوشیه که آدم یک لحظه گفته شی کم چیز مونه. خوب دوستا، اینی ریزه ریزه خوشی استه، ریزه ریزه چیزا شوقا استه که خود آدم باید تلاش کنه، خود آدم باید پوره کنه. بس امینجی دیگه چیزا نکده دیگه که هپی برتډی امزی اورده بود، بابی ارسلان دیگه بیلون اورده، چیزا غباره، او رم که آسمانی کلر اوردد قد گلابی، بس ما امی گلابی شی تنا زدم. بس اینجا یک ریزه تحفه بلده ایسل گرفتم، چیزی شی صحیح نبود، جلدی جلدی امزو ره کور کدم دیگه، گفتم خیر. بس بله والپیپر دیگه نمی‌گرفتک، غباره درو درو تا موپریدک. بس امزو بس ده ذهن ما آمد، گفتم بیل ای ره بله دسترخوان بیلم. بس اموتر دیگه یک ریزه گفته شی دلخوشی بود دیگه بلده ایسل. بس ایسل که از پیش هم گفته شی امو ده 9 تاریخ برتډی شی بودک، ما ده 9 تاریخ بابی شی که بود می‌گرفتی. بس این دفعه بابی شی خانه نبودک، امزو ایسل خود چم دیگه گفت نه نانه، ما نمی‌گیرم بغیر بابی خو. بس ما گفتم خو خیره، تیر بیا دیگه. Happy birthday to Aisal. Happy birthday to you, Aisal. Happy birthday, dear. Thank you. خدا صدقه. Happy birthday. لالی شی برتډی وش کو لادی خو ره. Happy birthday to you. واو، صدقه. ماشاءالله. Happy birthday, dear Aisal. وش دیگه صدقه. Happy birthday to you. خوش آمد سرپرایز. ای درون ازی چیزه؟ ها؟ واو، ایسل، ارسلان، ایسل، ایلا پس بده. Happy birthday to you, Aisal. بابی شی تو بگی. Happy birthday to you. Happy birthday, dear Aisal Nurban. اف مفت کو شام خوش رو. Happy birthday. واو، چپوده لالی. خیال کردم تو مر موگی کم ما اوف کردم. بس پارسال دوستا، ایسال که استه 4 شی پوره شدک، بله 5 ساله شدک، بله 5 رفتک. بس پارسال از پیش ما مستیک شد، غلط شدک. بس ما برتډے شی ره 5 زدم، حالانکه 4 ساله باید ما می‌زدم بله کیک شی. بس امزو امسال پنجمنه سالی برتډے شی استه دیگه. بخیرین بله 6 ساله رفت دیگه. اونجو طرف ویڈیو کو. ما ویڈیو لا. Happy birthday to Aisal. Happy birthday, Aisal. روشن، روشن، بابا. این دست خو این طرف بیگر. سن کامرا سر ایسل. فوتو بیگر بچیم. شد؟ فوتو بیگر منش زیشی. سیو کو. منه کامره شی بیگر. منه کامره شی بیگر، ارسلان. منه کامره فوتو بیگر. سب اسنیپ کنه و دغه اسنیپ منده بیده. یواش. ارسلان. از او بعد اسنیپ خیره. او کٹ کله کوم. اینج پیش داره. بیا، بیا لالیش، بیا ما فوتو بیدم شمو. برو. اسنیپ کدی؟ برو تو قد لالی، قد دادی کٹ، ما فوتو بیدم. کی ایسل برتډے شی ختم شد. برو کٹ کن، دو خاردشی کیک کٹ کن. نه، نه. تمام، انی لاین شی از من و لاین شی از تو. بگیر قد دادی. دست خو بگیر. واو. تیشو پیش. تیشو بیدلی. آها، بابا، تو میگی که بله ننه. مثلا نه، تو نه، پچیم خراب نکن. تو میگی بله ننه میگی خوش کی بله ایسل داده میگی. بچه خو رویش تو ما فوتو بیم، صبر یک دفعه ما گفت نه خو غیتا. صبر، صبر، صبر. انا سیبا. ای، ارسلان، بال کوش بچیم. دی کجا؟ کجا نیا؟ ایلا دادای تو چرت دان مو برا. نرم بی بچه ما. بی دادان ننه نمدی. دا ننه بی. ما فوتو بیرم. این چرا تا پلاستر داره؟ Thank you. Welcome. اونو گیفت خو از طرف از ما، از طرف بابای، از طرف لالای خو، از طرف پوری مو خو. چیزا بشی. دو چیز بی، بیگر دیگه. دادیت میگم، ما میگم نه، دست گرفت. اصلا بچه ما نکته نابزنان مخوری. آیا مو شیربرنج و چیز خما. اسپینر هم جور کرده. Thank you. خوش صورتونه. امی مثلا از آردی مو، آردی مو خوب بخوری. امی آردی مو خوب بخوری. انی قشی از ما. بس اینی ریزه تحفه برای ایسل گرفته بودم. بس میگرم همیشه ازی برتډے شی، دیگه برتډے شی ازی ره از ارسلان ره امی تر ما و بابیش هر دوی مو پیسه پیش اومد، بس منی کزلی کم کم جمع مونی. تاکه بلده برتډے شی یگو چیز گرفته بیتنی. بس امزو یک ریزه برایش لاکټ گرفته بودم، میرم امو غیتا سونه کم ارزان بود گرفته بودم. بس یال خو سونه گفتیش طلا کلو گران شده دیگه، بسیار دست آدم ایش نمیرسه. بازم ای ایسل که استه کالای پرنسس می‌خواست، کم موډایش آف بودک. خب دوستا، اینی بودک امروزنه برنامه از مو، امروزنه ولاگ از مو. باز بخیر د زودی د جلدی قد یک نو ولاگ خو د خدمت شمو حاضر مشنم. تا دیگه برنامه مر دوستا خیال خو بیلین، دیدار بخیر، خداحافظ. ای صابون بازی چیز کنم بچیم. خوب شی بچیم؟ میشی ما گوشایت کنم؟ میشی گردن کنم؟ چیز رقم کی واو؟ چپلی دیگه، چیز رقم. ای از کجا گرفته ننه؟ واو، چه خوب شیه لاکټ دختر منه. اینه جو پای دختر منه، اینه. لاکټ دختر مه چه خوب شی معلوم میشه. از کم باز من بلده دختر کالای پرنسس والا هم باز می‌خرم. چه خوش معلوم شی. پرنسس نانای ما. ولی چرم بدم.